هڪڙو هو بادشاهه، بادشاهه پاڻ خدا، ڪنهن زماني جو بادشاهه هو. جڪهرو نانء مقدر بادشاهه. مقدر بادشاهه ڪني اولاد هندو ڪون. گچ ٽائيم رهيو. اولاد اهي ڪني هندو ڪونهي. گنس سيڪو هندو. جڪهري مهينا اهي مارڳ مٿي ڪيئي فقير خدا وارا ننگدا. اي مقدر بادشاهه گنس جهلي ٻيهه رهيو. گنس جهلي ٻيهه رهيو اهي ٽائيم ر مهينا فقير ڪيئي نڪريا. هڪ فقير پڇيو ڪي ڏي خبر چار مقدر بادشاهه اهي بادشاهي را ڌڻي. اي ڪوڙي دنيا رو بادشاهه هندو مقدر بادشاهه سڪندر بادشاهه رو پي هندو. لاسٽ ۾ ڪهاني ضرور ۾ پوري جويا. بهت ئي بڙيا آهي. اهي ٽائيم ر مهينا مقدر بادشاهه ڪياندي مهان جو ايڏو بادشاهيء جڪير مهينا مال ملڪت خزانا ڀريا پيا آهن. مينهن ڪن ڪو اولاد هي ڪونهي بادشاهي سنڀال سي ڪوڻ. فقير ڪياندي تون گليل کڻي جابرو ٻورڙي ۾. ٻورڙي ۾ نه گليل ٺوڪي، جيڪڏهن ٻور کري ته ڇوڪرو ته پيدا ٿيسي، اگر پن کريا تو ته نه نينگري ملسي. جڳ واهه واهه. ازر ٽيم ر مين او ڪهاني هي نه. باج گليل سي ڪبوتر مريا ڪري باج ني مرتي. گليل سي ڪبوتر مريا ڪري باج ني مرتي ته او ساڳي گليل کڻي بادشاهه ۽ وزير. جڳ واهه واهه. اي ٻيلي اهي جاڳار ۾ نه نڪليا آهي. گيا آهي ٻورڙي ڪني، ٻورڙي ڪني جائي يا ٺوڪيو آهي گليل. گليل ٻورڙي ڪن جا ايان ٺوڪيو ته جنهن ڪري هيڪو ٻور هيٺو کريو رتو لال اريوڙو گهري لي جائي راڻي نه ڏنو راڻي نه ڪيندي ڌوئي کائي بسم الله ڪري اولاد تاجي جمسي راڻي اهي جاڳار مهينا اهي ٻور کاڌو هي ٻور کاڌاندي وزير جيڪو وزير جيڪو وزير ري لڳائي ايندي گهران واري ران ٻانهي او پياري ٻانهي ايندي بادشاهه ري وڏي وفادار هندي، وزير به وفادار هندو. ٻانهي آئي، راڻي ڪني، راڻي نه ڪياني، مينهن ڪني اولاد هي ڪونهي، فقير رو ڪو اوبار سوبار بچيو هو ته منا ڏي. اهي ڪياندي ٻيجو ته ڪئين ڪونهي، ٻور مينهن به کاڌو، ٻور ري جيڪو گٽلي هي او پئي هي ککڙي. ٻانهي او ککڙي لي جائي گهري، ڪٽي بري، او ٻانهي ککڙي کاڌاندي بنا ري آسا ٿي. مٿا ڇهه مهينا ست مهينا آسا پيٽ ٿي. تڏهن ايان ڪهڙو ڪم ڪريندا نظومي منگاياندا بادشاهه مقدر بادشاهه ڪياندا فقير رو ڪيوڙو هوندو ڇوڪرو جڏهن تاج ظلم سهه پيدا ڇوڪرو ٿيو اهي ٽيم تون نانء رکي سڪندر بادشاهه جڳ واهه واهه. اي ٻيلي ست مهينا ٿيا مٿان ٻي مهيني ري بعد ۾ ڇوڪرو ظلمڻ آرو نظومي منگايا بادشاهه بادشاهه ڪيان اڪلا مان جو ڇوڪرو آ وزير اونهان جيڪو نظومي اونهان جوئي ڪيو ڪي بادشاهه تاج ڇوڪرو آ ٿو ڇوڪرو آ ٿو تڏهن ڪي ته بادشاهه ئي ڪوڙ ڪرسي تڏهن ڪيان ته بادشاهه اتو ته اسين اسان ڪني انومان ڪونهي ازري ٽيم ر مهينا رشوت چلي ٿي اهي ٽيم ر مهينا رشوت چلي ٿي تڏهن رشوت ڏناندي 2000 4000 مٿي ڏناندي تڏهن ڪيان ته بادشاهي او ڪرسي جيڪو اي تاجي بادشاهي ر مهينا اڇو ڪڪڙ خاص او بادشاهي ڪرسي. همين ويلي ڪيان ته بادشاهي او ڪر سي، ابين ڇوڪرا پيدا ٿيا اهي ڪنا پيل تون وزير بني مري جاسو. ايان ويلي بادشاهه راڻي نه ڪيان ته اڇو ڪڪڙ مان جي سڪندر بادشاهه نه کارائي، ٻانهي نه ڪيان ته تون مان جي پياري ٻانهي اي، وزير مري جاسي هون مري جائيس. آن ڪڪڙ جيڪو اي راڻي ڦري جاسي نه کارائي ٻيجي ڪئي نه کارائي جڏهن ڀروسو ڪئين ڪونهي. تنهن مٿي منا پڪو ڀروسو آهي، تون مان جي پياري ٻانهي آهين، ايڏو مان جو تون ڪم ڪري، احسان ٿي سي تاء جو. سڪندر بادشاهه پيدا ٿئي، جڏهن سڪندر بادشاهه ڪائين جوان ٿئي انهي ٽيم تون اي جيڪو ڪڪڙ اڇو اي کورائي پڇ تاج شرط پوري ٿئي جاس. مٿان سڪندر بادشاهه پيدا ٿيو، سڪندر بادشاهه خاصو ننڍو ٿيو، جنهن ڪري سڪندر بادشاهه اها ٻن ڏينهن پهل پيدا، ٻئي ڏينهن پڇي پيدا ٿيو، ٻئي ڏينهن پهل بادشاهه وزير ختم ٿئي گيا. بادشاهه ۽ وزير ٻنهي ختم ٿئي گيا. سڪندر بادشاهه اڄ ننڍو صبح وڏو، پنج سالو ٿيو. پنج سالو ٿيو اهي ٽيمر ۾ نه راڻي هٿ اونچا ڪريا. راڻي ڪيو ڪي مينگ ني بادشاهه بادشاهي سنڀالڻ وارو ڪونهي. هيڪي ٻيجي ڪوئي ڪومرو الله ڄاڻي اهي ٽيمر ۾ نه اهي لکن ٿا ڪي ڪو اهڙي جاترو هوندو جيڪو اهي سان اونهارو آڻ ڄاڻندو منيم هندو اينهارو مور اهي منيم سان اهي راڻي ڪيو ڪي تون ات ٻيس مان جي بادشاهي سنڀال. تڏهن اهي منيم ڪيا ڀلا هون تا جي بادشاهي سنڀالان، تون ٻيجي جات ري هون ٻيجي جات رو تا جي بادشاهي سنڀالي. تڏهن ماڙو عوام تا جي ڪاسي کي بادشاهي جي گادي مٿي ٻيٺو آهي. سوار مٿان سڪندر بادشاهه تيار ٿيو اهي ٽيم منا گادي مٿان هڪلي جرسي هون ڪونهي ٻيسان. اهي ڪندي سڪندر بادشاهه ٻيس سي جڏو ڪين جڏهن هڻان تون ٻيس. اي ويلي ويسي رهيو سڪندر بادشاهه اهي جاڳا سڪندر بادشاهه ري گادي مٿي مقتدر بادشاهه ختم ٿئي گيو آهي. اهي راڻي اهي نا ٻيساري جڏيو گادي ويندا ٻئي چار ڏينهن ٻيٺو وري اهي ڪيندا هون جائيندو. تڏهن ڪيندي نا عوام پوري منگائي عوام نا منگائي عوام نا ڪيو ڪي ڪوئي انگري وهان جي اهي هون اهي نا بادشاهه ڏياندي بادشاهي آن مان جا منيم نا اگر جي منيم مٿي ڪوئي انگري اونچي ڪرڻ چاهي تو مان جي بادشاهي ڇڏي روانو ٿئي جا. ٻانهي هندي جيڪو ٻانهي ڪياندي ڀلا ڏي خبر ته نا بادشاهه ڪي ڪياندو تو بادشاهي سڪندر بادشاهه ري تون بادشاهي متان ڏئي. تڏهن ڪياندي سڪندر بادشاهه ري بادشاهي اهي. سڪندر بادشاهه اڄان معصوم ٻيٺو اهي. تيار ٿيو جڏو ڪنهن جڏهين تون جيڪڏهن اتي داداگري ڪريندين ته تون مان جي بادشاهي ۾ هلي جا. اهي ڪياندي بادشاهي مون هلي جا تڏهن سڪندر بادشاهه تيار ٿيو. تڏهن اهي نئون ڪڪڙ کارائي پڇي جاس، مور تون مٿو ڪڙتا جي گهر نا ڪونهي نڪڙا. اي ٻيلي اهو زور ايئرو هليو ڪونهي. آن او ٻيٺو اهي، اهي بادشاهه جي گادي مٿي، مقدر بادشاهه جي گادي مٿي اهو ٻيسيريو ٻيجو. اهي راڻي ٻيساريو، ٻيجو ٻيسيريو اهي ٽيم اهي نظومي منگائيندي ڪندي اهي بادشاهه جي بادشاهي ڪوڻ ڪرسي. اهي بادشاهي جي ڪندي بادشاهي او ڪرسي. جيڪو اڇو ڪڪڙ اهي بادشاهي ۾ کاڌو اهو بادشاهي ڪرسي. جڳ واھ واھ. اهي جاڳار معنيٰ اهي راڻي نه ڪيان هون ته آج بادشاهي ڇڏان ٿو. تڏهن ڪيان ڪارڻ ڪهڙو؟ ڪارڻ ڪيان ڪهڙو ڪونهي. مين پڇيو برو نظوميانه ڪي سڪندر جيڪو اڇو ڪڪڙ خاص آهي اهو بادشاهي ڪرسي. اڇو ڪڪڙ مان جي واسطي تيار ڪرارا نيتاڻي ٿو هون بادشاهي ڇڏان ٿو. اهي حڪم ڏنا the ٻانهي نا. ٻانهي نا ڪيان the اڇو ڪڪڙ ليا ڪري آن اهي منيم نا کارا. جيڪڏهن اهي جا گهر ۾ نه اهي ٻانهي ڪيان the ڪي ڀلا ڇتي ٿي پئي آهين تون راڻي. اهي ڪڪڙ جيڪو آهي سڪندر بادشاهه ري وڳا آهي مقدر بادشاهه ڪهي گيو آهي. سڪندر بادشاهه نه ڪڪڙ کارائي، تون سڪندر بادشاهه رو ڪڪڙ اهي بادشاهه جيڪو اهي هڻا تنهن ٺاهيو آهي اهي نه تون مان کارا. اهي ڪن تون ني ڪاراسين ني ڪري آسين تو هون ٻيجي عوام ڪني ڪرائيس ته نه تڳڙي ڪڍان ٿي. اهي ڏٺان ٿي ۾ ڏاڍائي مٿان زور ڪونهي. مجبور ٿي وئي. مجبور ٻانهي ڪڪڙ ڪوهي ليائي تيار ڪري سڪندر بادشاهه ۽ اهي رو جيڪو ڇوڪرو اهي ٻانهي روندو هو ٻنهي هڪ ڏينهن جا جلميا هندا آن ٻنهي هڪ جهڙا خوبصورت هندا. وزير جيڪو ٻانهي جيڪو هوندي آپري ڇوڪري نه اهي سڪندر بادشاهه ري جاڳا سواري سڪندر بادشاهه نه آپري هنج ۾ لي آئي ري. ڪڪڙ جڏهن تيار ڪري رهي تڏهن ٺاري برو. هڏهن جيڪو هندي جيڪو گگان ۾ ڪرتي گي سڪندر بادشاهه ري ٻاڪي ۾ ڪڍي ڪل اهي ٿالهي ۾ گتياندي. ٿالهي ۾ گتي انهي ڪري جائي پڇين ڏناندي. اهي جيڪو منهي مند اهي پورو ڪڪڙ کاڌان ته پورو ڪڪڙ کائي رهيو نظومي منگائي ته ڪيان ڏيو خبر همي ڪيان ته اهي بادشاهه ري بادشاهي ڪوڻ ڪرسي ڪيان ته اهي بادشاهه ري بادشاهي اهو ڪرسي جيڪو اڇو ڪڪڙ کاڌان توکي اڇو ڪڪڙ ته مين کاڌو ڪيان تنهن رڳو ڪڪڙ کاڌو مال جيڪو هوندو جيڪو ٻيجو کائي گيو. جاء ٻانهي نا زور ڏنو، اهي ڪي هون بادشاهي ڇڏيان ٿو، ٻانهي نا پيو ڪٽڻ ني مواڙ، ٻانهي نا ڪٽيان the راڻي، تل چار لڳاتار نڪيان the, جنهن ۾ نا بادشاهه ڪيان نا مقدر بادشاهه، جنهن ۾ سڪندر بادشاهه نا کارائي ڇڏيو. سڪندر بادشاهه گهڻو ماشيو مندو، مين ڪيان the منهن ۾ ڪڍي ڪڍي گيگان وارو ڪري اهي نا کارايو آهي، ٻيجو مين مان جو نمڪ حرام ڪون ڪريو آهي. مين مان جو واعدو پورو ڪريو، همين تون ڄاڻ تا جو ڪم ڄاڻين. همين اهي ڪيان ته مني مون بادشاهي ڇڏيان ٿو، سڪندر بادشاهه اڄ نه صبح اي وقت آ تو ڀيرا ڪون ڪري ني، تيار ٿيو ته منا لتام ڪٽي اتار سا گادي ۾. راڻي نه ڪيان ته تون اهي نه مار. ڇوڪر تا ڄڻ سڪندر بادشاهه نه مار. ٻانهي سڻيان ٿي بيٺي، ٻانهي ڏٺان ٿي ڪي رن ڇتي ٿي ۽ مار سهبرو جي ڪنهن ۾ ڪوئي فرق ڪو آهي ني. اهي اهي جاڳار ۾ آپرو ڇوڪرو جيڪو هوندو اهو سگهاري ڇڏيان ٿي. سڪندر بادشاهه نه کڻي رواني ٿئي گي، رات ري ڀڄي گي. بادشاهي ڦٽي ڪريان ٿي، اهي ڪين ٿي صبح مهم ته ڪپورو ڏس يا مارس. آپري ڇوڪري نه اتي ڦٽو ڪري ڇڏيان ٿي، راڻي ته اوڙکيان ٿي ڪونهي، جا ٿي ٺوڪيان ٿي ڇري جيڪو آپري ڇوڪري نه ڪريان ٿي اهو ختم. ڇوڪرو اهي ٻانهي رو ٻانهي سڪندر بادشاهه نه کڻي ڀڄي گي ٻيجي بادشاهي سمي. اهي رواني ٿي اهي درياء آندو، درياء ري مٿي ڪي ناڙ به بهه، ناڙ ري مٿي اهي جاء کري اهي. اهي مٿي ناڙ ري مٿي هڪ وڏو شو پٿر رکيو پيو، اهي پٿر ري نيچا هڪ ناڙ بهه ٿي، ناڙ ري مئنا لال پيا نڪرين. لال اهي هٿ ۾ ليور، جنهن ڪري ميڻيء ۾ گهتيان ٿي ٻئي لال. لال هندا لالان پريرا. اهي جاڳا ري مئنا لال کڻي گي وري ڪنهن بادشاهي ۾، بادشاهي ۾ جائي اهي پڙهو ڏاريو ڪي هون فلاڻي بادشاهي ۾، بادشاهي ۾ نانو رات ئي اسان جي بادشاهي ۾ ڏڪار پيو ورو ماڙهو ڪي ڪيڏانهن گيا ڪي ڪيڙن گيا. همين مين ۾ ڪٿي اگهو نڪري جائي ڪوندو منا ابين ٽڪري سٺي رکو هون ابان جا گهران ۾ پوچا ڪريس جهاڙو ڪريس مان جو ڇوڪرو آهي ڀيڙو. اهي ٻيلي اهي بادشاهي ري مين بادشاهه رهيا جيڪو اهو بادشاهي يعني اهي بادشاهي مين اهي نا رکي اهي ٻيٺي اهي ڇوڪرو سڪندر بادشاهه ڪنهن وڏو ٿيو برو سڪندر نا سڪندر نه آندو، سڪندر بادشاهه آندو، ڪئين وڏو ٿيو برو. سڪندر بادشاهه ني ڪياندي جيڪڏهن مان جي بات سڻي ته ايء بادشاهي ري مئنا بادشاهه ڪني تون ٻيسي، بادشاهه ري باتين سڻي، بادشاهه تنا ڪهه جين ڪهه جين هانڪارو ڏئي، نا متان ڏئي. نا ڏنو، موت ري تخت مٿي تنا چاڙهي برو ڪي سڪندر ڦانسي چڙهنو تو تون بادشاهه نه ڪهي هوء، هانڪارو ڏئي پڻ نا متان ڏئي. اي ويلي اهي بادشاهي ۾ ڇوڪرو ٻيٺو اهي، بادشاهي ۾ ڪچارين ڪري، بادشاهي ۾ ٻيٺو اهي. لال جيڪو ٻئي هندا اهو لال جيڪو هندا اهو موتي ماڙا بڻڻ واسطي ٻئي لال هندا، لال کڻي انهاندي اهي نا بادشاهي ۾ ڀيٽ ڪرياندي راڻي ٻانهي بادشاهي ۾ ڀيٽ ڪرياندي، بادشاهي ۾ ڀيٽ ڪرياندي تڏهن کڻي برا بادشاهه ري جيڪو نينگري يعني نوجوان ڪنواري اهي نه اناندي او آپري ماڙا ٺاهي وري گڙي ۾ گتياندي موتي سونهرا چمڪدار وڏا موتي قيمت وارا آندا ۽ اهي ساڳي بادشاهي ري مينا هڪو باغ هندو جڪي ري مينا طوطو ۽ مينا ٻئي ڄاڻا راهتا. اي ٻيلي نينگري هار سڻگار ڪري خوبصورت بڻي جائي اهي باغ ري مينا بيٺي اي طوطي مينا ڪيو طوطا ڏي خبر پريو پرو منهن ڪري نيار جو ته بادشاهه ري نينگري اڄ لال موتيان ري ماڙا ٺاهي ٻيان ري پهري اهي باغ ري مينا آئي اي ڪيڏي خوبصورت اي. طوطي ڪيان ته ڀلا ڪيڏي خوبصورت اي هون تنهن سان گڏ ٻيٺو آن تنهن ڀيڙو ٻيٺو آن. آن اي جيڪڏهن ٻي پوري موتيان ري ماڙا پوري ٺاهي پهري آ تڏهن هون جوان نڪي مور هون جوان ڪونهي. ايئن نه ويلي آئي ڪاوڙ ڪي طوطي ري ايڏي مزال جيڪو منا ڪيا نهين سٽڪائي آئي پڇي مچو هوندو ناڪي سوئي رهي. بادشاهه نه ڪيان جي طوطي مينا ائين ڪيان ته منا اي مالات پوري کپي ماڙا جيڪو اي موتي ۽ جيڪو موتيان ري ماڙ پوري کپي منا هون ٺاهي پوري پوري جيڪي مالا ٺاهي گڙي ۾ گتيس. سڪندر نه سڏ ڪريان ٿا سگهي، سڪندر ڏي خبر، اي لال موتي کپيندا؟ تڏهن چوندا، هائو بادشاهه لي آس. بادشاهه اي گهري گيو، گهري گيو اهي ٽيم ر مهينا. مان نه جائي بات ڪريان ٿا، مان نه ڪيان ٿا ڀلا ڏي خبر. تنهن ڪيندو هانڪارو ڏئي، نا مرڳو ڏئي متان، بادشاهه مهينا ڪيان ٿا لال جيڪو لي آ موتي، جيڪو تنهن ڀيٽ ڪريان ٿا اهو ڪيان ٿا پوري ماڙا ٿي کپي. تڏهن ڪيان ٿا ٽينشن ڪري مان الله ڪرسي ٻيڙا پار، تون ائين ڪرجين. بادشاهه نه ڪئي هيڪي منا اهڙو گهوڙو ڏي، جيڪو هيڪي رات ۾ ٻيان راتيان رو پنڌ ڪري. منيا هيڪي رات ۾ ايڏو جاء، ٻي راتين پنڌ ڪونه ڪري اهڙو گهوڙو هيڪي رات ۾ ٻيان راتيان تڪ جاء. وزير ڦري آيا. گهوڙو بادشاهه نه ڪيان اهڙو ڪوئي آهي ڪونهي. تاج جيڪو چڙهي رهيو گهوڙو آهي، اهو ئي رهيو آهي. هيء بادشاهي ۾ ٻيجو اهڙو ڪوئي گهوڙو آهي ڪونهي، ٻئي پارا پنڌ ڪري. تڏهن ڪيان ته ڪوئي بات ڪونهي. سڪندر بادشاهه نه ميارو گهوڙو آڻي ڏي. سڪندر بادشاهه نه گهوڙو انا ته گهوڙو لي پڇو گهري آيو. ماء ڪني ماء نه ڪيان ته ڏي خبر همي. اي لال ڪيائين آڻجي. تڏهن ڪيان ته جابري فلاڻي جاڳا فلاڻو درياء آهي، نيل درياء. نيل درياء النگ آهي، ٻيجو درياء آهي، اهي درياء رهي مٿي ناڙ بهي به اهي ناڙ رهي مهينا ڪيان ته خون پيو آهي. اهي خون نه ائين ڪري جي ڪوئي اهڙو پورڻ ٻيجو لي جا جي ڪنهن مهينا اهي ۾ گهتي ورو تون اهو کڻي ميڻيء ۾ ناکي تون ميڻيون ڏاڍو ڀري رهين اهي ٽيم ۾ گنٺ ڏي گهري هليو آهي اهي ۾ لال ٿيسين. ائين ٿو ڪن ها. اهي وري سٽڪائي روانو ٿيو جائي اهي ناڙ مٿي پڳو ۽ ناڙ مٿي پڳو تڏهن جوياندي جوياندي اهي رمينا جويا ٿو خون آهي پيو خون اهي ڏٺاندي ڪي ڀلا خون ته آهي پيو جوان ڀلا خون آهي ڪيان ايندو خون ته آهي پيو خون ڪهڙي سيرو آهي ٿو. اي وري اها مان جو جيڪو باٺو هوندو وڏو اهي واٺ چڙهي جويا ته مٿان خون پيو آهي خون اهي باٺو پرو ڦوري مٿان ڪري نڪري گيو مئي پڙي گيو هڪ خوبصورت نينگري ستي هي جيڪو پري هندي ها پري ستي هي ڪتاب رکيو پيو پاسي مئنا ڪتاب اهي جنهن ڪري پڙهيا نه پري اونچي اٺي هي ڪلمو ڀري اسد لا اله الا الله مٺي محمد رسول الله ڪلمو ڀري اونچي اٺي اونچي اٺي اهي ٽيم پڇيان ٿي تون آدم آدم ذات اٿي ات تون ڪيائين آيو؟ اهي ڪين هون جيڪائين آيو جيڪان تون ڏي خبر ڪوڻ ائين توکي هون پري آن آن منا ائين منڊو هڪ دينهن آهي اهي منا قبضي ۾ ڪريئي ڪتاب پڙهي بري ڏينهن ري مين سان ڪچاري ڪري ٿو رات ري ڪتاب پڙهي منا ڦٽي ڪري جا اهي جڳا مان جي خون پيو بهي هون پئي ران بي هونس ٿيوڙي اهي وري سماچار نه اهي ڪين تنهن ائين آزاد ڪرائين تو اهي ڪين آزاد ڪرائين تنهن جهڙو نه ڪو جڏو هون تنهن سان پرڻيجس. همي ويلي اهي ڪين اهي ۾ آزاد ڪرائڻ اهي نه تون پڇي تا جو روح ڪٿ هي تا جو ساهه ڪٿ هي تنا ڪوئي ماري جا ته اهي نه پڇي ته ڪوئي اهي راڄ پڇي ائين ڪين اهي نه مارس اي ويلي اهي نه ڌپ آئي دين آ دين آيو ته پڳو هي ڏينهن اگو هي همرا آيو ته ڀڄي گيو اهي هاڻي پڇن آدم زاد آدم زاد اهي ڪين آدم زاد ڪوئي ڪونهي هون جا مارين ته منا مار کا جند ڇٽي اهي ڪين تون تنهن سان محبت ڪران تنا ڪنهن ماريس. اهي ڪيئن تون مين سان محبت ڪريندو ته ٻيٺو رهندو ڪچاري ڪريندو. جيڪڏهن تنا ڪئي ماريو برو تو هوند هت خون بهي مري جاس. اهي ڪين منا ائين ڪيئن مارسين. منا ڪوئي ماري ڪونه سگهي ني ماري مين ڪني ڪوئي پڄي ئي ڪونهي جيڪڏهن مين ڪني پڳو برو تو مان جو ساهه آهي نيل درياء آهي نيل درياء ري وچ ۾ وڻ آهي وڻ ري مينا پڃرو آهي پڃري ۾ طوطو آهي طوطي ۾ مان جو ساهه آهي. اگر اهي ته ڪوئي پڳو برو نيل درياء تڪ توء اهي مينا ٻيجو راز مان جي هٿ ري مينا وينڊو گتيوڙو آهي وينڊو هون اهي درياء ۾ ته جائي جهلس ته اهي درياء مينا رستو ملسي مينا رستو درياء ۾ مليو تني اهي هون ڪڏي ڪڻ جائين ٿو جيڪو مان جي روح نا ساهه نا هون چوڻ ڪرائي ٿو آئين ٻيجو ڪوئي ڪونه پڄي سگهي. جڳ واهه واهه. اهي ٻيلي ڪهڙو ڪم ڪريان ٿي. نيل وينڊو جيڪو هوندو هر هر ڪري سرڪائي ڪڍي گوڏي هيٺيان ڏئي ڇڏيان ٿي. ايئن ٻيلي ڏينهن سڄو ڪچاري ڪري ڏينهن آٿويون اهي ٽيم رمين آئي ٿو دنهن جيڪو هوندو روانو ٿي گيو آهي. رات پڙي رات پڙي تڏهن اهي ٽيم رمين سڪندر بادشاهه آيو. سڪندر بادشاهه آيو ڪي ڏي خبر ڪو راڄ راڄ ڪيان اهي وينڊي رمين اي وينڊو پيو آهي. نيل درياء ري مٿي جائي جهلي، درياء رستو ڏسي، درياء ري وچ ۾ ڪو وڻ ۽ وڻ ري مئنا پڃرو ۽ پڃري ۾ طوطو ۽ طوطي ۾ ايرو ساهه آهي. جڳ واهه واهه. طوطي ۾ ايرو ڪنهن جي ساهه آهي، اهي طوطي نه مار ته اهي ختم ٿي سي. همي ويلي ٻيجو ڏينهن ڏينهن اگو ڏينهن اگو تڏهن اهي آيو رو ڦٽ ڏنو هو ٿاڻي پڇيان ته وينڊو ڪڻ ٿيو وينڊو اهي ڪنهن جي ٿيو هوسي پڇي جوش آندو هڻا ڪر ڪچاري اهو ڪتاب پڙهي گيو هوندو ڪتاب پڙهيان ته ڪتاب پڙهيان ته پڇي راڻي جيڪو پري بي هوش ٿي گئي خون هلي پيو اهي ڀڄي گيو هليو سڪندر بادشاهه اهو آيو پڇو دين دين پڇو آهي. ڪتاب پڙهيان ۽ ڪتاب پڙهيان تڏهن راڻي اونچي اٺي هو ڪهڙي پري پري اونچي اٺي ٻيسي رهي پري نه پڇيان ته ڏي خبر مان جو وينڊو ڪڻ ٿيو مان جو وينڊو اهي ڪندي وينڊو جڻ جڻ اٿي هوس تنا جوئي ڏيان پڇي تون اڻ آپ ڪچاري ڪران اي ٻيلي باتيان ۾ مصروف ٿي گيا ڪچاري ڪرڻ لڳا همراهه سٽڪائي ٿيو روانو سڪندر بادشاهه جاء پڳو نيل درياء نيل درياء مٿي جاء اهي وينڊو جهليان ته وينڊو جهليان تڏهن رستو اهي نه ملي گيو. رستو ملي گيو ايئن رستي رستي ٿيتو ٿيتو جائي نيل درياء مٿي پڳو آهي. اهي درياء ري وچ ري ۾ هن جيڪو وڻ هوندو اهي وڻ مٿي پڄي گيو آهي. وڻ ۾ هن پڃرو هوندو پڃري ۾ طوطو هوندو پڃري نه کڻي پڃري نه کڻي جئين زمين مٿي نيچو نيچو اتاريان ته نيچو اتار رهيو آهن طوطي نه ڪڍيان ته ٻاهر يا هٿ ۾ جهليان آهن جنهن ڪري اهي نه خبر پئي ڪي مان جي ساهه ڪني اڄ پڳو مان جي گهر نه گهوڙا آيا را. اهي ڦڙڦڙاٽ ڪرڻ لڳو، اهي نه پسينو ٿيو، تنهن نه اٿ، ات ٻيٺي ٻيٺي اهي پري ڪيان ٿي ٿيو ڪي تاجي، اي ڪن ٿيو ڪي من اڄ خطرو مان ساهه ڪن ڪوئي پڄي گيو، اهي ٻيلي سٽ.